بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد، كبجمتوتا داوتوتا تي في السنة كان تكا كان كتا كان كيسا في على تساني جما تي في خيسان تي في السنة نداوتا جرت مرت كيسانو رمضاني رمضان بركة رمضان جلالة كان جما تشوفي إفا إسني فاتو إسني جتا har'aasa gantaa keenya bu'aartii galgala ramadaanaatiin mata duree addaa waa'ee masjida keenyarraa dubbatu inshaallah qabannee isiniif dhiyaannee jirra. Sagantaa kanaa hanga xumuraatti akka nu faana turtan isiniin jecha kallattumaan gama ustaazota keenyaa isin dabarsa. Egaa ustaazowwan keenya yookaan mashaayikan keenya baga har'aas mata duree lammaffaati mata duree keenya isatti aanuu qabanne asitti nu argamuu keessan kanaaf galatoomaa onneerraa galatoomaa isin jechuun barbaada. Egaa akkuma beekamu daawwattoota keenya biraan macluumaata mata duree garagaraa irratti beekumsa garagaraa laachaafii turtanii daawwattoonni keenyaas numaatu hin dhageenye malee galatoomaa akka isaan nuun jechaa jiran abdii guutuu qabna. Kanaaf jazaa keessan rabbiin isin haa kafaluun isin jaa irra deebi'e. Mata dureen nuti har'aan tana irratti haasofnu yoo rabbiin fedhe inshaallah waa'ee masjidaati. Masjida namni tokko namni musliimaa tokko masjida irraa hin duroomu. Masjidni iddoo nuti ibaadaa teenya itti gaggeeffannu waan ta'eef waa'ee masjidaatiin wal qabatee namni keenya hubannoon isaanii maali? Hubannoo isaanii cimsuu qabnaa jechuudhaaf mata duree kana nuti kan filanneef inshaallah mee Sheekh Mahmuudiin jalqaba. Mee Sheekh Mahmuud. Masjida kana maalummaa isaa mee masjiduma gaafa jennu maalummaa masjidaa maali mee waa'ee kanaa irratti? Bismillaahi irrahmaani irrahiim alhamdulillaahi rabbil aalamiin wassalaatu wassalaamu calaa sayyidinaa muhammad wa calaa aalihi wa saxbihi wasallam. Duraan dursaa rabbii wajjin yaa qulqulleeffannu. Gaafii ati gaafatteef masjida jechuun masjida yeroo jedhamu masjidni bootaa cibaadaa rabbiitiif qophaa'e amaakinu mucaddatun lidikrillaahi tabaaraka wataaalaa watamjiidihi watawxiidihi watacdiimihi. Bootaa jechuun rabbi guddisuudhaaf tokkichummaa rabbi mul'isuudhaaf bootaa gartee tokkichummaa rabbiitiif ijaarame bootaa cibaadaadhaaf ijaarame bootaa akkasuma ammallee rabbi guddisuudhaaf ijaarame jechuudha. Laakiin bakki takka masjida jedhamuudhaaf bakkummaan solaataa hundi masjida ta'uu hin dandeessu. Musallaa jira, mana jira, bakkummaan gartee ijaaramte hundi masjida jechuu hin dandeenyu. Maaltu masjida adda godha bakka biraarraa yoo jenne? Fakkeenyaaf musallaa jira, fakkeenyaaf bootaa namni itti walitti qabamee jamaa'aa gaggeessuu danda'u jechuudha. Masjida maaltu adda godha yoo jenne? Namni tokko fakkeenyaaf bootaa takka irratti ijaaree jechuudha. Ijaarmee ijaaree. Bootaa sana rabbi jecha waqfii godheetiin jira. Akka gartee uummanni itti solaatuuf waqfii godheetiin jira jechuudha. Kun maal jedhama? Masjida jedhama jechuudha. Ammas ahkaama yookaan seera masjidaatu isaaf mirkanaa jechuudha. Malee bakkummaan hundi bakkummaan namni gartee itti walitti qabamee solaatu hundi xukumii masjida argachuu hin dandeessu. Faamire? Kanaaf namni tokko jechuudha bootaa takka ijaaree. Bakki tun rabbi jechaan akka uummanni gartee itti solaatu waqfii godheessin jira yoo kan jedhu taate maal jedhama jechuudha. Masjida jedhama jechuudha. Kana booda maaltu sabataa jechuudha. Xukumii masjidaa aadaa masjidaa jira akkasuma malee seerota masjidaa ture jechuudha. Kun hundi ni mirkanaa'aaf jechuudha. Kanaaf masjidni bootaa cibaadaati. Bootaa rabbiin subhaanahu wa ta'aalaa itti guddifamu jechuudha. Asirraa ka'uudhaan maal jedhama masjidaan? Mana rabbi jedhama. Buyuuta Allah manni rabbi ni jedhama masjidni. Laakiin yeroo akkana jedhamu rabbiin subhaanahu wa ta'aalaa bakka irraa qulqullaadha. Aqiidaan ahlussunnaa wal jamaa'a. Rabbi tabaaraka wa ta'aalaa bakka irraa qulqullaa'a, kallattii irraa qulqullaa'a, bakka keessa taa'utti hajamaa miti rabbiin subhaanahu wa ta'aalaa. Maaliifii masjidaan mana rabbi jenna? Masjidni bootaa rabbiin subhaanahu wa ta'aalaa itti gabbaramu, bootaa rabbiin itti cibaadaa godhamu jechuudha. Tanaafi buyuuta Allah jenna jechuudha. Laysa li anna baytullah kun quraan keessa dhufetti baytii jedhame dhufee miti akkuma isaan dubbatanitti
أنا بك ربي نتهاجم ممكن كيس قبته سون تاني بك ربي نتقبر ويجو إضافان كوني هي كاكنان أنا يجون بتار بين التقبر مو تقبر إبادات كيس نجتو بيت يجون من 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 خي يجون كم يروح يقرب تركيس يجتو دهون ربي كيس تعرفين متي إيه أكا من عبلو جن أكا إساك سجل يوم من ربي جن كان داك بيت صحيح مش إني محاولة تجتو ده كان يجون من نمبر بوتاي تجتو ده ربي أنت ذكرمي أنت بدي فهم ماله ربي تتخ تتعرفين متي ما ربي ذكرمي تجتو ده خلت نماني ما ممكن تجتو كنت قبات نس تنجرات نس تكو منو وانا من هيك هوني معنان بيت هيك ماري اي اماكن معدمه ذا ذكر الله بوتاتو دا عباده كو بيت هيك دا مالي ربي كيتا تشو دا في قناف اسرتي اما من مسجد من ربي كاف جنو ادو عبادان اسا اتغيفتمتو ادو خبجمتو جتشو دا اترا دابتن شيخ اترا ناتو قناف بك ربي انت جبر موچو ربانتي بيوت الله اكو مكعبا بيت الله جنتي مسجد انس بيت الله نچو بوتا ربي انت كبا جمو في انت انت غدي فمو انت توكو جمو موچو كان راغاني بيت الله نچو بك تكدوبا ايغا حكمي مسجد سبتيف ميركانويتيف سن رنج جيرمتو كان يرو جنو يرو توكو توكو مالتو ارغما بك تك ايغا مسجد اف اجارمتي وقفي غرمتي بودا wanni biraarra dhufuun mala akkana jechuun maal jechuun fakkeenyaaf muuziyeema ta'uun mala sanbooda jechuun uummanni kuffaaraa fakkeenyaaf diigame uummanni kuffaaraa fakkeenyaaf biyyeessa yoo qabatu taate fakkeenyaaf yoo bakka masjida san diiganii gara muuziyeemiitti jijjiiran yookaan gisa takka takka waan biraatti jijjiiruun mala jechuun. Yookaan immoo masjiduma kanaawu achi siqaniiti guddaa ijaaranii kana akka bakka darasaan galtu fa'aa akka godhanii jiran. ايجا حكمين بكم وان فرن تاج جيرم ايجا جلقبا حكمين مسجد سبتيفچو ايجا جلقبا رت مسجد تم سامر كناي سمبودا ني جيرم دونچو وني فيتل ير رت سمبودا اني حكمين سامالي مسجد تايت يافاچو مالي في بيوت ددا كشتي بيوت درارن بي مسلمه تورن كايغا سي من اسلاما كيسا بهن من كفار اسلام بودن فني مال غدن muuziyeemiitti jijjiiran yookaan waan biraatti illee jijjiirame jira jechuudha. Kun maal ta'a xukumiin isaa masjida ta'eeti hafa jechuudha. Xukumiin isaan jijjiiramu jechuudha. Masjiduma jedhama jechuudha. Yaani masjidni isaan kan maqaa jijjiiran illee xukumiin isaan ibsa. Akkana jechuun xukumiin isaan ibsa jechuun bara. Kana jechuun dubartiin haydii qabdu hin seentu jechuudha. Dhiirti illee kan janaabaa qabu hawaasni kan janaabaa qabdu jechuudha. Hin seenu jechuudha. Waan namni jechuudha masjida kan seenuun irratti haraam ta'u. Asillee jechuudha bootaa kanallee jechuudha seenuun maali? تترام لاني فشرتي متمل اجار مسجد راچو لين يغز مسجد جامتي لفتو ما بتانو يچو حاونس حكمي مسجد نو افتي فيچو سيغلي مري اما بغريتي مسجد چو دران جالمي جارمي چو دام بوتا گندرا تو كفغو تي يوخان جارمي وخات كات يچو دا يغز سي ديگما بكبرات جرا يعني ايگ ابان دري چو وقت فيگو دا بوتا نچو دا نولي مري ايگ وقت فيگو دا يچو دا دوي ني يچو خان مون جري مري ادون كون نيافا مسجد تفني كشين جيتچو مسجد ما مسجد تو نساء اتفوا فايتو اتفوا فايتو ان كف النم ني جوس غناچو نجيرم اما غارينا تو يعني وانتي كو دلف قنا فغور تيچو لا كاي سقو ساتاي تو كفل ديچو تي غدي مري ما لي خن دي جا ولا لو مره كان حكمي سان بين نيچو انا فيچو ده حكمي مسجد دا يغي ذاك وقت فيرم تني هفتي يچو حكمي سادا مسجد جي ميا مغنا لي خنيتو ده خن فلميت امس وان تكوان في جنان برباشسو بوتان تك ايجا مسجد جامتي صلاه اف وقفي قرامتي كيستي مالو اندن دام مالف دراو اكو مشاين جيتي جارميني شرطي متي بكسنتو لال بكانم تيجي مسجد اف وقفي قرسنجو انا فو ايجا مسجد جامي وقفي قرامي شنتيتي اتش كيستي جارون دندين ما انا فنجاني تشو ما انا فنجاني اتش كيستي جارون دندين تشو مالف نم توكو توكو يرو هدو في جنان قران ولالو مران كاي ايه غلفتي وقفي ورمتي بودا مال جان تشيناتو كورت جاراني تشيناتو كمال غران ايه مسجد ما في جاني ايه جاني تشنت بيت ما غران كيستي قطان جچو ونم بكو هان دوكان مال في بوتا صلاه سن بكنجي سا غدون كم نچو مسجد ايه جاني من رب ايه جاني ايه غو كم ايه غو كم ايه غمو كم بچو بوتا نجيسا غدون حرام تا اچو خلاص ندبنا ان شاء الله شيخ وانتك اسرتك تدبن مالي بيرند برجرا
jireenya lafaa kana irratti wantoota rabbiin uume, wantoonni rabbiin uume kun martinu gariinsi garii irra caalti, gariin garii irra caalti, akkasuma wal caalaa dhufti. Iddoolee rabbiin uume tunis walirra caaluu mala. Walirra caaltiis. Mee caalmaa masjiidni keenya qabu. Caalmaa iddoon gartee masjiida jedhamee laatamu yookaan immoo iddoo masjiida jedhamee nuti seeraa maanta na dubbatan kana eeguufi qabnu kun mee caalmaan isaa maal fakkaata? Rasuulli rabbii alayhi salaatu wassalaam yeroo tokko Jibriil gaafii isaan gaafate, nama gaafii isaan gaafate rasuula alayhi salaatu wassalaam yaa ergamaa rabbii bakka rabbiin uume keessaa jechuudha. Iddoowwan rabbiin uume keessaa iddoon caaltuu jedhamtu eessa? Iddoon sharrii jedhamtu immoo eessa? Jedheeti gaafate gaafii tana. Rasuulli alayhi salaatu wassalaam maal jedhan? Laa adri as'alu akhii Jibriil. Hin beekuu jedhan gaafii tana, hin beekuu obboleessa kiyya Jibriiliin gaafadha jedhan ergamaa rabbii salaatu wassalaam. Wanni kun waaxiidha waan ittiin dhufne jecha rasuulli if biraa murteessuu hin barbaanne. Aniif maal jedhan? Waan waaxiin ittiin dhufii waan ta'e jecha hin beekuu Jibriiliin gaafadha jedhan jechuudha. Jibriil gaafatan. Jibriilis yeroo gaafatame maal jee? Laa adri as'alu rabbal izza. Rabbii guddaan gaafadha. Yaani rabbiin gaafadha. Rabbii qulqullaawaa ta'e gaafadha. Anis hin beekuu jedha Jibriil jechuudha. San booda fa nazzala alwaxyu calaa rasuulillaahi sallallaahu alayhi wasallam. Waxiin ergama rabbii irratti bu'eeti. Bi anna khayra albiqaa almasaajid wa sharra albiqaaci alaswaaq. Irra caaltuun iddoowwani bootaa masjidni jiru jechaatu waxiidhaan ergama rabbii irratti alayhi salaatu wasalaam bu'echu. Iddoo rabbiin uume keessaa iddoon caaltuu fi khayri jedhamtu eessa? Bootaa masjidaati jedhan. Wa sharra albiqaa irra sharriin iddoowwani immoo alaswaaq bootaa magaalaa maalii fi magaalaa kijiba keessatti dummaata. Hanna keessatti raawwatama. Ghiibaan keessatti hamti nama hamachuun keessatti argamuu mala. Waan adda addaa hedduu keessatti tashwiisha adda addaa waan meeqa keessa jechuun. Kanaaf rasuulatti alayhi salaatu wassalaam waxiin bu'e irra caaltuun bakkeewwanii iddoowwanii bootaa masjidni jiru. Irra sharrii bakkeewwanii jechuun immootu bootaa magaalaati argaman rabbii alayhi salaatu wassalaam. Kanaaf masjidni bootaa darajaa qabdu jechuudha. Darajaa guddoo rabbi biraa qabdu jechuudha. Akkasuma rabbiin keenya subhaanahu wa ta'aalaa maal jedhaa? إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر. إذن مساجد الله يقول الله ربين مسجد ما يقول في تلك سجد رجل. إنما يعمر مساجد الله مسجد هو ربي كان جرى جسم نما ربي في قياء آخرات أمان جاء ربين سبحانه وتعالى ربين مسجد في تلك سجد كنتم ما لفسا مسجدني بوتا ربي برتي صدركا قبضي جم sadarkaa guddaa qabtau ibsa jechuun. Akkasuma aayaa biraa keessatti maal jedha? Wa anna almasaajida lillaahi falaa tad'uu maca allaahi axadaa. Masjidni rabbiifi yaani bootaa rabbi biratti kabajaa qabdu rabbiifi jedhee dubbate rabbiin subhaanahu wa ta'aalaa. Falaa tad'uu maca allaahi axadaa. Asitti falaa tad'uu. Asitti kan itti barbaadame laa tacbudu maca allaahi axadaa. Rabbi malee waan biraa rabbi wajjii waan biraan gabbaninaadha. Masjidni bootaa cibaadaa rabbi itti gaggeeffamtu lillaahi. Falaa tad'uu maca allaahi axadaa jechuun falaa tacbuduu maca allaahi axadaa. Rabbi wajjiin waan biraa takka illee hin gabbaninaadha. Asitti maaltu ifa nu baachu? Adducaa'u ya'tii bimacna alcibaada. Adducaa ya'tii bimacna maaza? Alcibaada. Nam tokko tokko ayatan fudhatee maal jedha? Falaa tad'u maca allaahi axadaa jechuun rabbi malee waan biraa yaammatinaa jechuudha. Kuni jahlun fi lughati jechuudha. Wallaalummaa nam sun afaan arabaa keessatti jaahila ta'uu mul'isa jechuudha. Maaliif ulamaa yeroo fassaran maal jedhan? Laa tad'u maca allaahi axadaa jechuun laa tacbuduu maca allaahi axadaa jechuudhaan fassaran jechuudha ayatan. Du'aan jechi du'aa kun hiikaa hedduu qaba. Waamsaan ni dhufa, ibaadaan ni dhufa. Waan hedduudhaan dhufa jechuudha. Garuu as keessatti kan itti fedhame. Ayyaata sana jecha. Fayyam tokko yoo rasuula rabbii yaa rasuula allahi jedhee waame yaame yookiin waliyyii tokko Abdulqaadir Jiilaanii yookiin Nuur Hussein Ahmed Rifaa'ii fi waliyyoota biroo illee tokko yoo waame maaltu akka shirkiitti ilaalame? Shirkii jedhanitti kanatti fassaran duuba. Kana rageeffatan ayyaata kana. Ayyaanni ammoo akkuma isaan ibsanitti Sheekh Mahmud ibsanitti. Ee ilaa tacbuduu maca allaahi.
أحد ربي الشريك نقول نجتشو كما تي كابران اللي قال كمان لم تقوسو قبل أربع برات دبسو سنة ثانية ولما أراك تفسرا بيكون برات ما تتفق أمام ما تود شئني بريح برد بتجي بتري حديث يتو لها رسول صلى الله عليه وسلم قافلنا نتو لرجالتو لفارف بخيري لفارق قافلنا هي وبلا سخي لا أدريجي خنو مالك شرنا رسول نورسي نتو ده بكين بينتي مالجي مبيخو جاي مبيخو جاي شغالي مري مري يو عملي مبيتي مري ماس مبيخو جاي تتي خو كنز غاري ايغا سي ما رسول الله ويتال جي تي ماس بيو يو سي نين غا فدا جي انو نميت نرب يا خو شغالي مري جبريل غا فدا خي جبريل غا فدا جي شغالي مري يا ربي نو فاسالو اهل الذكر ان كنتم لا تعلمون يو كان بينتا يو بيخو باتن كاربي مال جبر فاسالو اهل الذكر ورا اللي مي كبا اسان غا فدا دا مالي افغرا خاتي ما نقولين aya qur'an ta hadithan daw ni zahir ma futay tin fassarin yadi sheikh abdullah ibn umar al-majid al-ilmu thalath sunan majid kitabun naatiq wa sunnatun madiya wala adri majid thalath sheikh ega ikan ega kitabun naatiqun kitaba rabbi qur'an jachu man takwati rifannu kayti debinay ra hukmi fudannu kitaba rabbi qur'an ka bajama kan wa sunnatun madiya يعني حديث نبيك أن عليه الصلاة والسلام سري كانت سارة كيفا صدفهم ولا أدري ولا أدري هم بيكو يجو هم بيكو تون أستره بك هم بيك نتي هم بيكو يجو وبيك تي ندى بيفتا يوم مو هم بيك نو ولا أدري كان أفضل ما نمال جانا نمس لا أدري نصف العلم وان قد أجو هم بيكو يجو كوني بك هم بيك نتي هم بيك نتي كان أردت كافكين يوم العلماء نقول قدون بكم بينتي كان بيك نجان هدود اي باجله نعم بكم سيتلا بريم بيخ ما نكونوا اكو من بين بيخ ما نكونوا وانت كره مغد كره يا هم بيخ ويتون تم بكم سيتو تنا يا ربي ان ما قال تشبلنا ما قال ما انا من قالين هم بيخ ويتون تن سرادو جباتي يا ترم من فاتك دا قباتي الله كم من مال نجد اه صحيح هو ام بيخ وجد عالم نقول دام كوني هم بيكو جدتي ده بيساجد إلنا توانا جد إيه إني أمري آخرة مو يسال الله لتو غنا قبري تو سأجا آخرة تو سأجا تا كان هيا دوكا يبدأ في جنة ترى في دلالة كبا يرد البيت كان إيه قابا تمن دوكو الشيخ جرو عن كان ينجو أما فكني والله يرو ما نتخيس جر رقنا خيستي بكا وقارن من توكو وانت كان قابا تمامتي أما وانا قابا تمام الله فرتا جرو بيكرو وان كان أقوم مثلا خم بين فادا baka rinci cai baka akato kono jiramite baka dubbatu ni sodata imbe ko yetu tan deessa wonte kanato warra asin dura khesa targamte ni jirti wan qessa yo qana mo seenan nama ummata kana barsef to kamile nu tortu tala adri jechu baka imbeinete imbeinu imbe ko jechu ka nu tinul fanete nu goto seenan ni jirti ta sin dura de barte seenan hetu jira وقفا كما شيخ محمود دبتني تي عبد الحميد دبتني تي حديث نبيك انا في رخناوي يا قفان كان رسول ربي تو ربي كان رجل دان علما هم بيكو جان جبريل سماوي رئيس الملائكه هم بيكو جي سيدنا علي غافي غافتمي هم بيكو جان جيران ما مالك اسم اي ما مالك اس غافي دو غافتمي تم صدق غافتمي غافي جاكو ديساني تم لا هم بيهو غربا ما جيم تشربر انا كانت تخن بيفغو هند فيها ترى كانت تيبر غافي خانت كنري غافت من ارغنيتي امد لها هند خنون دخي سا جابت هند بيستي خنون دم بيفغو جي مال نان جاني مال جودا مال ني نمبر دي بيا يا ما كنت دخن اني غا بيجان ارغنيتي هاي اكم جي بي دي بيا غنا دي مال جره دي ميتي لا ادري جي يعني سالت مالكا فقال انا ادري سالت كلهم فسالت مالكا فقال لا ادري انا نجي غنا انا مالف غافت فيدا مودف عبادة عيسى وان جتكن رت مرتي سرت جار رف هاتي امنا كي قفص الله اللي كانم سن اللي يادو قبد صحيح يوتي مرتي سري انت يمكن نتف عبادة عيسى اجرت جار نو بيرا لك ست برسيس
Tunggur kanan. Khani sakus mau bersisa dia. Burka rakinna kana enun turresi turit. Kajal kabasi. Kajal kawasan tu. Kana lihat buka dah. Sheikh, wah bahkara kana yo ni fi jalanku kana yo jenero anu kebabeta. Sheikhat asli bini. Fadilan derajat masih ni kau. Kana imat tertanya. Jangan tu kau bener cum. Aka semua solan ni fakanya solan ni wajibah. Manati solat wufi masjidah deh mani solat wufi ada ada. Malifi, tu kofa ilmu nam tu ko mana raga egze garam masjidah deh mu. Terkam fi terkam tuhun dan sawab kau cum. Terkam fi sedekah terkabin urfura fe cum. Aka semua malay khatu ya rabbin dohungur esarabin rabu se cum. Aci kesat solat wufi deraja kau deh cum. Mana kesat solat wufi sawab era kau deh cum. Kam masjidah solat wufi. Masjidah cum. Kumari solat wajibah kita tahu. Solat sunnah itu, mahu tu solat sunnah manati solat itu cahaya tu. Kumar Rasulullah Alaihi Wasallam kata ibstani tahu. Solat sunnah nanti cuma nasihati galai solat itu rawiyaf. Akan sawab tahu. Wajibah itu mahu tu, yo masjid kita tahu solat itu daraja kebaca. Kamu sawab gudda itu harga cutan tahu. Karena masjid ni, akan semua masjid ni Rasulullah yang Alaihi Wasallam warra torban guyaa qiyaama gaadisa arshii jaratti tahusan yeroo dubbatan san keessa amal dubbatani jiran warajulun qalbuhu muallaqun bilmasaajid namticha qalbii isaa masjidatti rarraatu taate masjida jaalatu jecha kan jaalatu yeroo hunda gara masjidaa deemu heddummeessa jechuun warajulun qalbuhu muallaqun bilmasaajid kunis warra guyaa qiyaama maaliifi gara masjidaa deemu fakkeenyaaf qabbanti jiraachuun mala kana hundaa'u dandeh cu, awu jira cu dandeh, karena hunda awu dandeh, nanti cuci, masih dah jalan cu rangkai, dah kaya ibadah cipta kegesu ibadah lebih cu. Kesama mah orang dukkan kesa, kerana masih dah diaman. Rasulullah Alaihi Ssalam enggan macisan, bin nuri tam yom al kiamah jani, bashir al mashaina fi al zulam ila al masajid, bin nuri tam yom al kiamah. Yom al kiamah. Ifa guyat kiamah sanin enggan macisi. Orang dukkan agis sedemikian macam tu. Guia sana mungkin guia borisan guia mungkin agak jurusan. Isana mungkin guia isani fraha guia gemacu isani ta. Subhanallah. Kau malah daraja masjid ni kau buat sejauh. Nama masjid jalan tu. Masjid jalan tu. Guia ke amal le gadis arsi jalan nama nabi tu. Rabbi warasan makaru. Akas semua hadis abra kesetih. Rasulullah mal jani jalan. إذا رأيتم الرجل يعتاد المساجد، سينما تكو يرو قرتن نمت شتوكو، كان مسجد تدديم عادفة وعادا قرتشو يكاهو تدديم يرو يدو يرو قرتن، فشهدوا له بالإيمان، إيمانا رجابة في جر الرسول عليه الصلاة والسلام، ما لي في نما مسجد قدسته، قرا مسجد ديمتشو، نما ربي أمانته ربي جبر ولا فقرا مسجد ديمتشو، كان في رسول الله عليه الصلاة والسلام إيمانا إيمانا رجابا في أمن سنة ما إيمانك أبو جان إرجع مع ربي عليه الصلاة والسلام كان ف فضيلة مسجد هدو جريتهم سبحان الله كان فتي وتكو هذا لي قال مسجد ديم ممكن قلبي ترى الرأس ممكن ورين صالح توت ورين درا برتي هجمتك أمري جبار كم جاب يسون كجر ورتي ولي جودام بكمان كان من مرتي مسلمين بيكن أبو مسلم الخولاني كجامن زمان الرسول كيس عليه الصلاة والسلام تراني قرو يمنين تران رسول ربيتين والأرجون ساني في مجوينه يكسي سنبود زمان خلافة سيدنا عمر كيس قرى مدينة لفن وليتش كن لفتيرا كيلومتر ميك أديمة مسجد كيس صلاة مسجد يعني صلاة الصبح دكان كيس ديمة جماعة عندك أبي صلاة ما لي في أك حديثة كان كيس اللي قالوا بشر المشائين في الظلم بالنور التام يوم القيامة أما يرى أما كان يقول اللي لم يهد دون ولا مسجد كته قرين لك أي صلاة يرو قريب مسجد قريتي ما رأي كتابنا جايبة مؤذنا في إمام قفته وجين صلاة درس عن ده ما سبق تكت ورد درس عن ده خزن جيراني متي إنسان كان بيتشا وسوي إنسان جرات شباته مسجد أونه إيه سبحان الله أكاس أمو وليين كنا أما أبو مسلم خولاني كنا مقايسة يكتب بنرى بذكر الأولياء تنزل الرحمات يعني وليتك مقاعد وينين رحمني نبوتي
غا نما ذكر ربي هد ميسودا كافتو كو سما ذكر جانوتو جانو ريمني مغاتين سان قبيتي رفن رفنيتي مسبحان سان تسبيح نساني حركه ثاني رزورتي اكنجتي سبحانك يا منبت النبات يا منبت النبات ويا دائم الثبات حركه ثاني رزوراتي من النوا هلكنا سبحانك يا منبت النبات ويا دائم الثبات منبت النبات انك بكلتوت بكلتو ربي سبحانه وتعالى اكرو بتاسي قال ادتين بكلتو قد ايه بكلتو كبيلتش يا منبت النبات ويا دائم الثبات اي الموجود الذي لا يفنى كان جرو ادمي زلالم جراتات هيك ان قم نجچو ربي سبحانه وتعالى تسبيح تنرا دبي كان كان باسي يروي سي كان مغني الربا كان دبي كان دغهني يروي انسان هادمان انساني ام مسلم وامن يروك انا ايغسي سمودن دابت ايغا وليون كانا غرغدون كوني اكنتي مسجدتنا ناتورن لفديره ديمن لفغبابا متلفديره ديمني تي اجي صلاه بوائي ساعتين بوائي ساعتين اكو مريف شيغ دوبتنيتي تركان في تكا ربي سبحانه وتعالى تدركا كيسي اولفو تكامو تدركا وني ما معصيه سيرغبوس غارين صحابوتا مسجد الرفغوتورن اولا مسجد سيكو بربادن رسول ربي عليه الصلاه والسلام دغينان صلى الله عليه وسلم دياركم جن منك يسني الرا ان فغاتنا يبقى كيسني بقى سكتن قد يفتني اولا مسجد انت هنا مالي في خيري كانت سنجل درب وانت كان هو كان انا منتكو بيك تدلغون برتس برباتي سان ان شاء الله كنا موان في غرسنو كما حواسك ان اللي في دام ان شاء الله تولغا شيخكم سنجتن هو بواي سا ورغلي ربنا واغدو حواسنا كان ياس وانتو تيسن ها سوا الى ان كان ما سوا جرتن كنرا اكبو اغودا ارغتن عبد غوتو قبنا مي بوكناتك فدني غسبوت ان شاء الله كما شيخات ديبنا ان شاء الله كم جتن اغا كبجمتوتا داوتوتا تي في السنه الى ان كان ما تكن داوتا ترتن سغنتا بوارتي داتي በቆና ገባብዱ ተከፈደኔ አንከ ወልት ዴብኑ እንፈጋትና ኑ ማውልን ትራይስ ንጀነ ከበጀም ቶታ ዳውት ቶታ ቲቪ አሱና በቆና ገባብቱ ቦዳ ወልት ዴቢኔ ጅራ ከለቱማን ገመ መሻይከን ከኛ ዴቢኔ ጋፊሌ ተኮተኮ ከን ጋፈቹ ዳፍቀበኔ ቆፖይኔ ጅሩ እሳን ጋፈና አመለ ቱርቲን ከሰን ሀንገ ጥሙረ ሰገንታ ከናት ንማፋናተው እጋ በቆና ገባብቱ ቦዳ ወልት ዴቢኔ ጀንዴን ዳውት ቶታ ከኛኒ ኢንሻአላህ ጋፊሌ ዱምባይስ ነው تكلم صديق انا ولد ربيني اكس بودا تمر ان شاء الله مي شيخ عبد الواحد واي مسجد شيخ محمود فان اسنيز كسم شيخ عبد الحميد فان خاصني فضائل ساتي في احكام يسوان تكتكو خاصني تراني ادونا كانت قال ما غدا قبدت ادو غرتي ربي اتجبر مو ادو ربي خني تتوك تشوم سنو قنا حواسني مسلمه دور الرخاصني الى ان قامت الى ان غويا قامت ان شاء الله كما مسجد قنا نديبو مسجد دفاني مسجد راديبو مسجد اولي قدام جتو كما مسجد ما ادا ادب يتو يقال مو ناموس ورغم مسجد قنا دفوت يوجرات ناموس وانا كنا انا والكبسني نو خاصو ندنديس نايغا ادب لي مسجد بايدا سن رحمتك ان شاء الله تعالى ندبنا اما كان دوبچو بربادو جل قبرتي ادب مسجد وسو مسجد حسين درتي وان روته مجرا غري اكوما اسدرا تقدرا اتاكيكو يالتي نامي توكو خطا اسا يكون موتر كان في اسا غرا مسجد تهد ميسون كوني ايه برباچي سا دجني مالي في صدر كان الفو دمو في دلينا مره هرچا اورتي غهي غد قبا اني بيرا امو دعاء ايدا نمي توكو يرو غرا مسجد ديمو دعاء ايجد امو تجرا غرا لفا بوتا بك كبجمتو تاتتي خير بقاع الارض تي وان ديمو
دعائي نبي كان عليه الصلاة والسلام نوف دامن نوف دبر سنتجرا دعائي كنيس أكنا جدا رسول عليه الصلاة والسلام مالجن من خرج إلى المسجد أمي ورا مسجد به دعائي كان جد دعائي مالجن اللهم إني أسألك بحق السائلين عليك وبحق من مشاي هذا فإني لم أخرج أشرا ولا بطرا ولا رياء ولا سمعة خرجت اتقاء سخطك وابتغاء مرضاتك أسألك أن تنقذني من النار وأن تغفر لي ذنوبي فإنه لا يغفر الذنوب إلا أنت دعائتنا رسول عليه الصلاة والسلام صحابة برسسانين صحابة النس والرب ذاتك دبرسان إذا دعائتنا دعائتنا نمني قرأي نمني جئ مال أرغتا نبيين عليه الصلاة والسلام لما يمكن جاء حديثة كان غرب ودارت إبساني جيران مال جاءن وكل الله به 70,000 ملك يستغفرون له أو يصلون عليه ملك ملائكة الرا كما تربات ما ربي سبحانه وتعالى نما كان في رمضان نما ميك ملائكة ميك كما تربات كن هندنو وليين ملائكة كم وليين وليو تربيت وريني عبادة ربي ملي وانت كن جونيت كن هندنو نما كان في دعائي قل أرجو وجنديما ملائكة تكتشو دعائي سيقتشون وغدا ميك ملائكة كن هندنو رحمة ربي سيقتشون أرارام سي بربادو كن وان جبل وان خيري قد دار يونو أرقو بانيس نوجين ديماني دعائي نقلن كان قفا متي ربي سبحانه وتعالى مالجن أقبل الله عليه بوجهه جاتشوني كان ساكم مارك اتفاد من وجهين ربي اندلقا كان إراجة التي إراك إبالة جاتشو ثوابك النافي إذا فضلي قد دار أبا دعائي نكون أما دعائي كان كيسة رقان علماني إسلاما إبسن كرجي فتن تجرا إقامال تجرا بحق السائلين يا ربي أنسي كرتا حقا يوكينا مصدر كا ورر سكرتنا مون سكرتا سبرا كابون ورر ربي كرتا كوني كميكا تفل أمي أكا أوليوتا أكام بيوتا أوليوتا ورين أكابراني كون ربي عبا ربي كبراني صدر كا قد داقبان بركا إسانيتين صدر كا إسانيتين سكرتا كون مال ري مال إبسا توسلي انا متكو غير ربيتي اوليوتا انبيوتا توسلت هون اكبقو اغرسيس كلما درسي كن برنوتا كوباتي برباتي سجهو داغرو غوابنن هاغان دوبچو مرتسل كان قفامتي وبحق ما مشايا هذا امس يا ربي ديم سكيه كانان سكددا ايغا ديم ساكون غرام ديم كما خير ديم ايغا كون دلغا خيري تيجو كان أفو أبل أعمال الصالحة دلغا غاري أن توسلته لن يبقى أكو مذوات لن لكن أموت أنبيوتات كما جل كبرت بحق السائلين أي بذواتهم حق نبيي كانت وليي كانت يا ربي سكرت لي توسلته يجو نبقى دلغا غاري لن توسلته لن يبقى أكو مورين أسين درا كيست نموني سدي ودا سيناني غوني سوني تكجيجي سنبودا هندنو دلقا سانيقا غاري دلقانين توسولة تهاني ربي سبحانه وتعالى فرماتا قول إف أتيقى سابحان إيقا حالا كانان دعاين توني جتشو لين برباتي سالة مرتي سنم توقو قيزي كرا ديرو كرا ديمو أفان إسا شوفتي جال إلا ديمو را خيري دلقاتا ديمو وان تلفاتا تيمتي مصبيها قباتي يوكينا مو أنا عميلة إساتين كبين إساتين ذكري ربي قول آديمون وانا كان جالتا ما برباتي سالة توسل يرجع مكانا أنبياء في أولياء أوتان توسل وقرون أنبياء تتوانسان وان نتي فكينا خلال نسان أنبياء نيني أمان جتشو متي إسان أمام توتامي أنبياء نوار أمان وكا أولياء ني وأمون دندان نمي توكو توسل وقزي ورون صدركا ورسون ربي براك أبون غافت جوتو نمرات نمي نسون بار توسل وقروس وسو توسلون غوني سيو يو دعاي غوري اني را رب موراي رب موراي فكن يا اسرتي وان توكو جرا يرهدو نما مجازا في حقيقه وان جمو توكو داني داني باس يرهدو نما چو وري نما كفرسي سوداف جرجر وچو مجازا في حقيقه وان تدم وان بافني
قوتو فكين يفهم بشان ديبو نباسي ونجان بشان ديبو نباسي بشان كن ديبو نباسي يوننجي ديبو حقيقة ربي نباسي مالي بشان كنامت بشان كنامت بشان كنامت ديبو باو داو مالا نانني كن نقوف سننجا فكين يفهم حقيقة قوفة نمتهم وانا ربي مي فكين يفهم رومني بكل شيء كم بكل شيء ينجو حقيقة إذن نانني نقوف سن وكاو بشان كن ديبو نباسي روبني بكل توتا مثلا بكل شيء يوكاو دوان كن فكين ياف نفايده نفايسه يوننجي حقيقاتي دوان نفايسه چوم كن حقيقة مت إنما هم بالي مجاز سبب سبب حقيقاتي كوان سمع رينجو ربي سبحانه وتعالى خناف وليي تكون فكين ياف نغر غاريونجي فكين ياف نمسون ريين سون جراتا تو ادو ها حقيقتي كوان سنقولو ربي سبحانه وتعالى خلاف نمني غارين وان ادان بافني مالجا نما كفرسيت مالتا كان تعريفاتي كنا مو برباجي سانتي كان سدي كون برباجي مرتيسا اما هادي دعائي كان قفا متي حديث كان حديث ما دعائي كيس ابو كان اوف سون تاني رغا وان برو له دوتو جرا اما سي خير بقاء الأرض يرودي بنود وآي كان كذا تشون غاريدا أكسوما شر بقاء الأرض اللي هو كيس سينه أكما قالا قبيا كنوي نبيين عليه الصلاة والسلام دعائي نفر آمن تجرا أيه يو يرو تكجت دعاء ثواب من قصي كتب ما ألف ألف حسنة ألف ألف يجتون ما يجتون أري مليون لام يجوا ألف ألف يجوا مليون ألف ألف نمو مليون لام تكتجت كان هند ربي سبحانه وتعالى سيكتب لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير هكذا وجدت لا ربي سبحانه وتعالى ثواب قد كان سيكتب قالوا نملي غفلة كيسجر دقوك كيسجر بربلتي خيري بنا لا غير ونمني وفي دقتاج رجعت قم سيدنا علي رضي الله عنه جاءني الناس نيام فإذا ما ماتوا انتبهوا نمني هربي بكي سجرني يوم دمقان يرو دؤن يرو دوتي فضيلة وان ذكري كان عبادة ربي كان قذية بيتو يرو سنقا يرو والنبتو مالي في يرو جراق عبد سنجر راقات شو قبضة أما انتباه قلت دمقون كمارس فيدا كان فوق جرت تكانة الرأس عمت شو قبضة يروك يجوبه هن قبضو ده يقعد كأكيسة تذكر ربي ما قال يجتود عن ده جتة استلمام قبضة يجتود هكذا تكون فضيلة عدا مسجد الرأس تكون تمرة إن سيرو مسجد ديم لجا على كنا بيرجين ناموسا كبجات أن يعني ديم تيو مسجد بيرجكت يرو سينتو جالكوا ميلة مركاتين إلى لوكاكي كمرجاتين سينو كبدا بيتان سينو كبد مالي في بكا كفجامات وكو مرجان سنت وانا كفجامان تي انك خلاءه منش انت بي من فنجاني هو لا مرجا بيتان سنت جچو امو ماسكيني كفجامان تي مرجان سنت يورو سنت لي مال يتدعى تكتو جرا غبابدو تن ثواب قبدو اللهم افتح لي ابواب رحمتك يا ربي بلبل خيري بلبل رحمتنا بني جتي على سليم ميل مرجا درسيتك سنت جچو ega adabni heddu tujira gababin nan kana fakkata ma sha Allah wa ambare dada zikri murasa jittu amalaikan dilikun gafa du'ayun godan wallahi yomidi warat fayyida rabbina wa godu mi sheikh abdul hamid gama qisan indibia masjid kana ga guba arrakasni osodimnu gama qisaul se olnu nakan gama sheikh ne kana fa magafi takanna duf ego ol sen neo malto nu rabar bacci sa na musni chexe sa te gamu kabuga bunam to ko gawan ta kaseni bar galma to ko bakuma fete wa hato jarme fete hato iddo fete hato gafo ol sente sera mata isa kab na musa mata isa kab kanaf gafa ga masjid kan ol sen na musni na ma chexe sa senra e gamu to ko mal jetto بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وقال يعني وهدوا الشيخ وني خاسنيتوا كيف بسنيتوا
شنيت ونف بودي على نخاسي كذا من المسجد هناك ايه قاسين دره حبر بعد سويت كذا تحيه المسجد تحيه مسجد جريت وان جامع يعني كوجا مسجد كذا خنا اكم ترجمنا بيان نصلي ركعتين فيه ركعه لميت كذا كسجدوا داني كذا ما لي بدنا رسولك ان عليه الصلاه والسلام قال اذا دخل احدكم المسجد فلا يجلس حتى يصلي ركعتين تكون كيستن يوني في المسجد سيني هنتايني محمد ريتو ده ركعه لما مالتوتي صلاهتي يوتا يتو ده ان سرت مكروه يتو هنا يتو ركعه لما يتون يعني درقمه ركعه لما صلاهتي مت انما يعني ان نشغل بقعه من المسجد بالصلاة يعني المهم ما يجد المال صلاة خيط أرقم سيسو يوني في يجد فكنا سيسيني إما أبني في يجد معمتوني يجد جماع ظهري فكنا يوني في كان ساقدات جراثنتان أديس اتماع تتالي وجمان سيين تيت صلاة تمالي ديركا ما يجد دور ركالة ما صلاة تيت قبض ايو عني مسجد سيني ديركا ما ركالة ما جدت صلاة تيت فرض صلاة ما نكونوا يجد تحيا في ذات المسجد كيف تكبتها فرض صلاة ما نكونوا مانو أسمى خيصة سماسي لكام تحيان أسمى خيصة لكام تيج يو جماعة اللي انت إنما تتشوفها بعرفة إيه فكينا قضاء نرجع هذه إيه قضاء واسم ما نكونوا سنة صلاة ما يعني قضاء تي اشتغال إيه وين ما تسعى بمس تحيا تفهم تحيا نقولي مري سنافي يجد دورة خنا قونا نقولي مري ee gaasiya mas masjid khaniye tudo wan goonu fi fi malle wa iratis nu jir khabira tu bakenyaf wasakha dadarafa tis wajibe tu masjid raatu mari dina rasulika sallallahu alaihi wasallam aljan in hadhihi almasajida la tasluh la tasluh fiha shay'un min hadhihi min hadha albawli aw alqadari fa inna ma hiya li dhikrillahi was salati wa qira'ati alquran jan sallallahu alaihi wasallam sallallahu alaihi wasallam masjidun tu ne tuda ونم ما نتكلينو اسي خي ترقو من قوه كنيا فينتاني فيچو ده كوشاش يچو قدريچو وال مسخ ددا يچو ده اخي لي تويچو ده فري لي تويچو وان كان هنده يچو ده زده غدون مربش سميت مري مري مال جان انما جاء مسنخ ونم ما نجرب في مالي فنان ذكر الله اكم درشيني في بايت يچو ده ولي مري ذكر ربيتي في قران كسكرو ده في ملي مالي كيت يچو ده صلاه ده في وان كان يتيچا كوشاش يجتو ده وسخات الدرات يسفك ابناء يجتو حتى مالجان يوري فهن شوفني اللي يجتو ده يوش اللي فيه يجتو ده لفت تفون قبضي يعني سواء مرقت اللي فهت اللي فدوت اللي تفون قبضو إنما مالجان فتخ يتنرك فتخ يتنرك يجتو ده فتخ يتنرك تفتي فتخ يريد يجتو ده وانتو لبين خيط تفون قبضو يجتو فرغي فخرمون قبضي يجتو كل كل نيسا ايقو قبضي يجتو بس كده يرو أما كانتي أكدراني تيم كدرانيو لفتي بيه تاتي ثاني وكفارته دفنه هكا يرسوني كافان افاميمتي هي كانت سمليغا حديث ما كانت كاستي مستسون قبل مالي في كان ما افان وان جروف حرام تاجو ايه بلسو كوشا ونتو كوسي راي كلسو قمناجو اما ستو ما خرب بني خمس وني سنات ونور بالسمالين مسجد خنيتو دا اورغيسو يعني واخيت ارسل افايتو دا يعني اريت اورغا واخيت ارسل دا في مليتو طوره تقول في تهدد وجس مالي فنان بل بدل فانما هي لذكر الله يعني شنت لوچ وني بس انه وني جار مالي فنان ذكر بيت النمر بوتا ذكر ربي غنا ملائكه تتشو دين فن كيسات كيسات جرات ملائكه نيتو ليس يعني ملائكه ني بر بوتا ذكر دين دين فني روح الملائكه ني مال جرات راي هات بريد وچ غار جرات مولي تنافوچ مزيد خيتي مزيد خنوان غاريتي ارسيني وچ شت وددت ني اورجيس كبنات اكو سيدنا عمر كل جمعه ايوه كل جمعه بخير مسجد رسول الله صلى الله عليه وسلم كل جمعه مسجد النبي كانت عليه الصلاه والسلام ارسلي بخوره اورجيس ترى لي بهات تبوسني جمعه جمعه فني يا جمعه عند جمعه شيني عمر دوغا بيتا اكسم عمر نامن توكو غيزي كان غير مسجد ديو كل اللي فاتت ديما قام سايتو يو قام نساف كنجاف ديفاناتو طوري طوري رانكياتو فوري ددها كوته قال سي فكنجا نزلا فرام ميلانو فتن كانت كل ما يقوم بربك كل اللي فاتت غير مسدار فوقه درمتو اكدين كنياتي نامي تو كبوتا نم ندون ولت كم زيدهم سناتا مالقولو ديكا ديكا تشون سناتا اكثر اغنيات تجو هي ساونم ني مسجد ديما مالقولو غوري
قام يساق كل لفته راي فوله نسر راد توچو اكنما تشويش غوي مالي في كنا في جزيره صفير رابطو كالسي نساها لانكا اجو يتو تاعي خصوصا رادنت خصوصا انا مره فايتو نمت تكمتي خصوصا قلبي را صدار بي قلبي را سنشا غلما اي سنشا غلما سنجي كمان انت اي سنكفهم كم شيء جيتي ملائكه نسمعي وان علمنا ما جيبون فول علمنا ما جيبون داو انسان اسمع انسان جنكيتي جو فول غاري جاهن يا شاين انت نعم اقسم الله فول غاري اني اما لي فول تشدها فكنت را لك بنت يقول يرباجيتا ما لجنان رسول الله عليه الصلاه والسلام ما لجن نمنيه تشد قلبي شكرت ادي قلبي قلبي ايوا كده شكرت تشد انا خنا منيه تشد مسجد خيت ياتنا هذا ما لي فنان نمني غير تشد فوري خبر نمني غير يجي خير تشد فوري خنا نجيب بيوت يتعذى منه يقول لك انا لاستين وان خنا شركه ندوسين اقسم اكميت نمني لي شركه خد ياتنا دنيتي اقسم ملائكه اللي ما جرى رسول الله عليه الصلاه والسلام تتعذى منه الرايت تو تيم دم تي تش يعني مركتي تركتي تش انك تشين كم تي تش ملائكه تنافيت تو فولد رايق عنا ملائكه انا كرمني كنيات قل قل لي فته ايوه يمكن يمروا مسجد ديمو برباده اكيد رت ياتو قبو ايوه يسوك نرا مالف اكون بنتي تش اقسم الله ماس يعني بالتافي قلت شغله يقولون كم فيديو خيت ماس بوتانم نيتي هدم ماتتي يا جمتاتي وانا مغالا بقول اسي جماعه تي مشان تي مونتي غورته في دي مسجد هذا الجروب سي فينغو غريبري ما لي فين نبر ريفد بنجر هنيت مال جيتي فان ما هي ماجن لذكر الله وقراءه القران والعباده هي النقص من هبرغا تنافي سين بوتان كوني بوتا عباده ربي تاخره انت اندلك تملي قفه يتو قفه مالي بوتا يتو بتا غورته هذا جسميتي اي مشا ساولك كوتي مسجد قيس دفه وقاو مني سلامتا بافت تننغن نرافيتا تشو ايوا اكسمس نمني ولا بدلين نغيتا دابتيخا بوتانا ماجريجي دابتيو حمو مسجدني سما قدا كبجي دابتي وانا كان لا بديتي ماري ماريجي يا فاتون قبو نمني تشو خنا غدي نمني خا نمني ما كده خس وان كان بيتا غورتي جيست مسجد ماجن قولوا له جاني لا افلح الله تجارتك ربين سي فيم الكاسين يتو مال نقدي كان ما هو رواه رتم ربين بركاسين قد اني جاني جاني يتو ما كان يو كرت يتو اكسم ما نميتو دم غير هذا بتيتو وين لا بدي يتو وانا كرهنا منا اركنا في داجي هي متل مال داجي رسول الله صلى الله عليه وسلم الله الله اتن ديبسي جاني ربي يتو لا ربي نتو سي فيم ديبسين جاني ابو افيغتون غاري يوا مسلمين ما ما لي فينا اني يتو ادو مال ادو عباداتي ملي يدو اي دنيا خيتي خيت في ديو انت جوست ميتي وان تي في ولي خلافات مسجدنا حقا يعني وان فضائل يهدو كبوان صاف قدام في حقا بدك انا مسلم مره نقولي بري ان شاء الله يعني درسي بلا خيت دي وان اي بعد بك غير سيرتي واتوك وطاجي سدا بتشو مسجدك يفتح اني هاسوي يو تشويش انا ما هنقدين دبي حرام انتين كهما انتين دبتشون قفتي او كماميتي امر مو غريم مال جان جان حديث القدب بتاع حديث موضوع مكذوب مكذوب بيت خن خجبه رسول الله صلى الله عليه وسلم جنة مال جان الكلام في المسجد ياكل الحسنات كما تاكل النار الحطب جان كلام مال جان خجبه مس درسي في خجبه رسول جنة خن مال جان غريم مال جوي كانس نمني تشو مس كلام حاسبه تشو خن ذكر انتين حاسبه دنياي تشو نمني مسجد دبته حاسو نخو نيتو دلغا سادا خيري ثواب ثاون داو دلانياتا ابو ليساي قرانيا توتي ياتا اكوم اي فيديو تشو قرانيا تتيغا الا تخون خيجي بيتو خيجي برسول ربي رها قسم هو الشيخ امس حديثه تو كوجي امال مال جان رسول تركزن خيجي امس من تكلم في المسجد احبط الله اعماله 40 سنه اعوذ بالله من هذا مال جان ابن بشدك تتياسي ربين دلغا عيسى تعمت افرتما ربين جل الدورسي بمصوب صحابوني مسجد الثاني وسو وجهها سوانو وان الدنيا كايسان قدت ارجل رسول ربي عليه الصلاه والسلام وسو دغهانو اوركي اوركي مالي لك كلام نكوني كفا حرامامتي وان حمام كان حمامتي ادنم كتومتي وان معصياتي متي لما فنم تشويش قلون هنجرو نما جيقون نما صلاه نما قران قرؤ جيقون هنجرو كان على يغته
ega kalama haram hinte dubbi haram hinte kun wan bakau wan maasiya kabum jechu kanalle be kun barbaachi sadam malik yani yom dubbatu haram ta kun shen yom dubbachuni hasoni haram ta be hubra isa masida ke sabab dubbanne be chason tain yom hasoni hin haram ta yom ta jassalatu tashwisha kon jay ne chu nama qur'ana karu fakin ya fasawa yo kan jay mutata yoro sambalta haram ta chu karu kan mo jiru namni mal barbaachi sa zikri hinte su tama dubbi faydan kamna sawra kan jala to wan boru safayet to zikri le gara gara e demo barbaachi sa ti gam hin jenne mere e yoro ba no yo ke ba ne zikri e yoro ba hin sale ne ba gam e ku sene ti gam ma inshallah khairi du hamara ne ba jira mal jitu kamna yoro ba tu gam ba khairi ti ba tami mila bitati ba ta yoro sento mirkan sent مسعود اي ما جتك على الترين يرو سنت مال جني اللهم افتح لي ابواب رحمتك اما يروبات ام اللهم افتح لي ابواب فضلك يا ربي بلبل ارجو ما كيتينا بني يتي ربي كي كدت حالك انا غير حاجه كيتي غير منك كيتي دي بتجو تولا يا شيخ ما شاء الله واحد تو دغا اسن رابرني داوتو نكنيا سكيتو غمدني ارى ارى لي برتن عبدي غوتون قبا ان شاء الله رمضان غرتي رمضان خيري قجال لا ربي نوفي داوتو تقينيا في ساعه غدو جتا اغا مسجد غا واي سخافني تك جنني هاسوني سيني غباني واوند ذكري غرغرا ولياد تشيسني داوتو نقينيا دغاني خيسمتو جي رمضان قنا اواس نقينيا مسجد تي دي بي ا يرو دي من كان هند ذكري شيخ ني ريفونج نوتي مانسون تانغرتي سببا اسيتيف ملائكان كوم ني ترباتم دوائنا ما غوتسن اكاين دغن نجهچاني اكسما املي يرو مسجد الرابانيس ادبا في ناموس غرتي واي مسجدات والقبته شيخ نخني خاصن اكسما اسنلين قاستني احكام واي اولا غافي سيره مسجد نمني توكو اكميت مسجد اوجين جراتو دندا وان جمرت حاسويتني ترتن خافتني جرا قن هند غرتي ورقبتي تفيد مربنو هاغدو عرفمو ان شاء الله قن من قلبناكم جتل اغا كبجمتو تا داوتو تا تي في السنه كن هانغا ماتي داوتشا ترتن سغنتا بوارتي هلكن ور رمضان مشايكن كينيا ولين اسمبرانغا توري سغنتا بوارتي تين اسا متدوري هارا اتقبني هانغا ولت ديبنو نغانو ترا والسلام عليكم ورحمة الله وبركاته.